تربت ءِ دمگ کلاتک ءِ جاہمنند شاہدہ بی بی ءَ پریس کانفرنس کت ءُ گوشت کہ کلاتک ءِ دمگ پلانی دپ ءَ منی ہدامرزی مرد ءَ کلاتک ءِ جاہمنند کریم گچکی ءِ کرا زمینے بہا زرتہ، بلے نوں شاہنواز نامیں مردے دعوی کنگا انت کہ تئی زمین منی تنگ ءِ دپا انت ءُ زمین منیگ انت۔ دیمترا آئی ءَ گوشت۔ السلام علیکم صحافی برادران، مارا امید انت کہ تو منی مدد ءَ کنے، تو منی واسطہ اتکئے۔ ما استاں یا جنوزامی آں۔ منی چکانی پت 2010 ءَ جنگ بوتا۔ ما اے جاگہ زرتا اندازہ 27 سال ءِ قریب بی۔ ما سے رندا سنگ و بلاک ریک آرتا دور داتگاں، اے مرد دیما اتکا۔ چی جاگہ منی پت ءِ تنگ ءِ دپ انت۔ ما زرتا میر عبدالکریم ءِ کرا، آ مرد ہمے چیز ءَ گوشگا انت کہ تو ہر جاگہ روئے من ترا ساتھ دیاں۔ ساتھ دیاں، ما ہم چی جاگہ چین کتا، ما ادا کالونی ءَ نشتگاں، منا جنی چکاں گونا، ما یک جنوزام۔ مرد نامی شاہنواز، ما بار بار تنگ کتی من کہ شینکاں کہ ما سوائے جنگ ءَ دے ہچ نہ کناں۔ ما ہر یکے دیما بہ ما یہ کشگ ءِ علاوہ دگہ ہچ نیلاں۔ منی جنی چکاں ما کالونی ءَ نشتگاں، موچا من اے جاگہ برسی تروئیں وسرکاں۔ ما ہمودا یک جاگہ میا من ننداں۔ او آئی ءِ کرا اگاں ثبوت چیزے ہستیں، و بے من پیشی بکن، منا و ثبوت گونی، منی ثبوت اشیں۔ اگاں آئی ءِ ثبوت گونی، من وعدہ وتی چکے قبرے، چکانی پتے، من جاگہ ءَ حل دیاں۔ من چشیں جاگہ ءِ ضرورت نہیں کہ منی سرا دگہ یا مسئلہ بی بی، من چکان دگہ پریشانی بی بی۔ من ہمے وجہ اتکگاں شمے براتانی کرا کہ شما منی مدد ءَ بکنے۔ اچھا، باقی اے مرد کئے انت؟ تئی جاگہ کجا انت؟ شاہنواز۔ جاگہ لوکیشن ہم بگو، مرد کجا انت؟ کجا، اے جاگہ کجا، چون شاہنواز۔ اے منی جاگہ استیں کلاتک ءَ، کلاتک ءَ پلانی ءِ ملک ءِ دپ ءَ، جوئے کریں، شاہنواز وت استیں ادا بی اینڈ آر ءَ۔ لوگ ءَ ہمے دیم ما اتکگاں شاہنواز ءِ لوگا، منا بے عزتی کتا، من جنیں آدمی بوتگاں۔ گوشتاں منا دگہ امید نی، منا دگہ سہارا نی، منا ادا دگہ براتے گوارے نی۔ ما اتکگاں، تو منی کس ئے، تو منی مدد ءَ بکن۔ تو اے جاگہ ءَ بزاں براتی طور منا بدے، من نہ گوشاں کہ من گپتا۔ جاگہ تئی جاگہ ءَ، تو منا دئے، منی دل وش بی۔ من ہمے وجہ اتکگاں، پدا من شتا ادا عمل، ایشی ءَ منا بے عزت کتا، من در اتکگاں۔ پدا من شتگاں عمل ءِ کرا، عمل ءِ کرا سے روچ من روا کتا۔ عمل ءِ چکانی مات ءِ کرا۔ منا ہمے گوشتہ کہ ما شاہنواز ءَ لوٹائیناں، ما آئی ءَ گوں گپ جناں، بلے شاہنواز دیما نیاتکا۔ پدا نائب شیرجان ءِ کرا من شتگاں، نائب شیرجان چی اما اے کسی گپا نہ زوری، اے زمین ءَ حل دے، ما یا جنوزامی آں، ما بار بار جاگہ چیز گپت نہ کناں، ما کراچی ءَ جاگہ ٹکری جاگہ یا منی، ما ہمے بہا کو ما اتکاں، ما گوئی جاگہ ما بنداں۔ پیسہ منی ورگ بوتاں۔ من سے رند ءَ ٹیٹر ارن کو، من 14، 14 ہزار دا۔ من اے پیسہ چہ ہچ منا نہ رستا۔ او منی چکانی پتاٹی بہ زندگ ءَ۔ آئی ءَ ہم یک رندے انچو ٹیٹر ارن کتاں۔ ادا کورے تو کم چکانی پت ءَ گٹے گپتا، بے عزتی کتا۔ او منی واسک دیما اتکا، واسک رسول بخش نامی، آئی ءَ گوشتا کہ اے جاگہ ابراہیم ئیگیں، عبدالغنی ئیگیں۔ تگہ من دے کس نہ زاناں۔ اے من واسرکے گپتا جتا۔ منی ترو ءِ لوگ ءِ توکا گاڑی یے پترینتا۔ بلے چوشیں ناجائزی شر نہ، انسان ءِ گونا کس اے وڑ کت نہ کن۔ نوں ما ہمے وجہ ءَ ادا اتکگاں، شما چیف جسٹس بلوچستان ءَ چہ اپیل ایں کہ جسٹس ءِ گونا امید ایں کہ منا وتی ثبوت گون ایں۔ آئی ءَ اگاں ثبوت چیزے ہستیں، آ وتی ثبوت ءَ بیاری۔ منا وعدہ انت کہ چکانی شہید ءِ قبرے، ما اے جاگہ وتی قبضہ شمے درو براتانی دیما دراں دور دیاں۔ منا چشیں جاگہ ءِ ضرورت نہ انت کہ جاگہ ءِ تکا دگہ مسئلہ مسائل بہ بی۔ اعلیٰ بلوچستان، چیف جسٹس بلوچستان، وفاقی وزیر زبیدہ جلال، کمشنر مکران، deputy commissioner catch, chief justice Balochistan سے اپیل ہے کہ وہ اس زیادتی پر موٹو ایکشن لے، کیونکہ مذکرہ انسانی ہمیں اپنے بھائی کے سرکاری عہدے سے ڈرانے کا کوشش کر رہا ہے، کیونکہ جو مجھ سے کرے گا، میں اس سے مارنے کے علاوہ کچھ نہیں کروں گا۔ اور جگہ میرا جگہ ہے، کیونکہ یہ میرا باپ کا زمین کا حصہ ہے، مگر اس کے باپ کے زمین کا حصہ یہاں پر نہیں ہے۔ پانچ چھ انسان بندوں نے یہ زمین لیا، اس سے آگے کا میرا زمین ہے، اس کا باپ کا زمین کے برابر ہی میں میرا زمین نہیں ہے۔ اب مجھے ان سے ڈر ہے کہ مجھے میرا انصاف دلا دو اور میرے کچھ مدد کرنے کی کوشش کرنا، مہربانی آپ لوگ کا، سب بھائیوں کا۔ گڈسرا شاہدہ بی بی ءَ سرکار، دمگ ءِ عوامی جاگیر، کمشنر مکران و ڈی سی کیچ میجر الیاس کبزئی ءَ چہ لوٹ کت کہ مارا انصاف دیگ بہ بیت و اے جیڑہ زوت ءَ چہ زوت گیش و گیوار کنگ بہ بیت و مئے زمین مارا دیگ بہ بیت تاکہ ما آسودگ بہ باں۔ وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔